صلی علی مولا صلی علی پیتا کی میں واجا شرمندے چاروکا بریک اپ شمارا وشت کنا بریک اچ پیشتر کے ماں باجے رسول صلی اللہ علیہ وسلم سیرت بابتا گپے تے جی گلی چاروکا واجے رسول صلی اللہ علیہ وسلم سیرت بابتا من چو گبے کنے بالکل کم میں ماں آئیے سیرت بیان ہی کت نہ کنے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم سیرت ہمیں وڑائیں جی گلی چاروکا کے انچو کے واجے ہمارا گو کے رب الاول اے روچ اے ماں باز افضل مائیں مارا لوٹی کے اے رب الاولا ما عہد بکنے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم میں سنت علی سر عمل بکنے ما عہد بکنے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم میں اے سنت بیتا کہ ما اے سنت وتی ہمیں عادت بے بنائنے اور ما بازی نماز نوانے ما بلوٹے کے ما ووشے کے ما عہد بکنے کہ اے رب الاولا چی ما عہد کنے کہ ما نماز وانک شروع کنے اے رب الاول ہمیں ماہا چی ما وتی تو کا ارچ خرابی استے ما عہد بکنے کہ آ خرابی ہے موتی دیر بکنے اور شریع نیم گا بروے جی میں مراگش واد باز کم پشکپتا جی گلے چاروں کا ماں ہمیں انچو کے واجہ رسول صلی اللہ علیہ وسلم سیرت بابتا گپ کو اور مولانا صاحبہ مارا باز شر طریقے سرپدی داد واجہ رسول صلی اللہ علیہ وسلم بابتا گپ کو جی ہمیں اللہ پاک اچھی دعائیں کہ ارچ غلطی بتا ہمارا چی کوئی کوتاہی بتا کوئی بھی غلطی بتا میں مراگش تو کا اللہ پاک مارا معاف بے فرمائنی اور ادا ماں رہے ہوتی مہمانہ نی منتا گرے جی واجش میں بعض منت وار کہ بعض میں ہوتی قیمتی وادن چھ مارا واد داتش میں بعض منت وار جی طاہر فیض صاحب شمے بھی بعض منت وار اور طیب بھائی آتے بھی بعض منت وار بھلے آخرہ شمارا دوئنا چھ میں کلام گوشدار نہ بلکہ بت کا کہ من بھی شمع امرا داری کو جی شرمند چاروں کا ادامہ شمع کرا اجازت دی رہے منا صدام حسین رحمت للعالمین لائف ٹرانسمیشن اچھی اجازت بھی دیے اللہ معیار سلے
salli